عدتنا نيزابير يطيقوا اللوائل حضرها أنت خلال المرة الدي تبغون بيت فلي برجس كل سبيج أني أول الله حرستايج أني أول حرستاينا تسفى غريزي حرستاينا بخمس عينات كخون كل دما انتايو وريدنا انتايو خينا لنا بفلاي مرحت هاي مانوت ناو إجابير زيادة نقرولو بزي مسلم حراستاي عدنا مكاندو بقلت خرئي يترف خزبون إجابير أملاح بمئمان أعنتونا بسماي بمنقرار تسفاي يغرزني بأخا ناخا أميني زرعنا اللخو تنزرئي اتن قلع عمتي له زقمت كون بأخا أميني زرعنا اللخو يلو تقل زي ولو رحت مريت زي ولو عبدرق حمد اخلو يفستسال حرستاي إجابير دما مسكوت سمايو أي كفتن حلف في لزخفتو مسكوت سمايون معات بزمسل ملك عمبري نصح ما يكون ندزنم زملا أبعدنا دخون دلو انتايو نبي حقي إجابير ديا قبل علينا تترر دلاس ويس إدك سبات بحيل سبات لنا نشوف عند الناس ويس إجابير ون قبل علينا يقواني النعي دلو إجابير زقواني النعي حل كوين انتاي سلزخون نعينا زخلو بي أدواراتون بي قرماتون عمت كو عمت 365 معلتاز دص الله صلاتن زبصح سبحات نغن እግዚአብሔር يقبل اندي خوينو أنتي وتسواسو كسماي وملايت እግዚአብሔር ያርጉ ወይወርዱ ውስቴታ ሳሊለነ ቅድ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አስተፈላለየ ክፍላት ዓለም ኮይንኩም ነዚ ፕሮግራም እዚ ተከታተሉ ነዚ ድምጽ እዚ ዝስማዓኩም እግዚአብሔር አምላኽ ጸሎትኩም ይስማዕ ሓሳብ ልብኩም የስምረልኩም የአምላኽና ናይ መድሓኒና ናይ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላምታ በብዘለኹም ይብጻሕ ሰላማዊ እግዚአብሔር ሰላም ይብዛሓልኩም የአድና ቅድስተ ቅዱሳንም አምላኽ ድንግል ማርያም በረከታ ረድኤታ አማላጅነታ ጣመፈራ ካውኩላትና አይፈለ ባር ክብራትን ክብራንን ህዝበ እግዚአብሔር እንኳዕ ናብቲ ናደና ናይ ቅድስተ ቅዱሳንም አምላኽ ወላዲተ አምላኽ ድንግል ማርያም ጾመ ፍልሰታ ኣብ ወርሒ ነሓሴ ዝኽበር ስዋኤ ኣብፅሐና ኣብፅሐኩም እናበልና ኣብዚ ስዋኤ እዚ ኣብዚ ፍልይ ዝበለ ካብ ቆልዓ እስካብ ዓብዪ ስዋኤ ዝኣትወሉ መቐረቱን ጣዕሙን እውን ካብ ናይ ካልኦቶም ስዋኤ ዓበይቲ ኣፅዋማት ዘለዉ ፍልይ ብዝበለ መልክዑ ዝኽበር ናይ ኣደና ድንግል ማርያም ጾመ ፍልሰታ እምበር ኣብዚ ስዋኤ እዚ ኣብዚ ጸሎት እዚ እግዚአብሔር ኣምላኽ ጸሎትና ክሰምዐና እንታይ ንግበር ንድብል ቁሩብ ምሳኹም ፀንሐ እዚ ኣገዳስ ዝኾነ መልእኽቲ ኣብ ውሽጥና ክሓድር እግዚአብሔር አምላኽ ውሽጥና ልብና ኣራህሪሁ ከፊቱ ድማ ብኣወንታ ተቐቢልና ንኻልኦት እውን እዚ ቃል እዚ ክንመሓላለፍ ዓድና ወሪድዎ ደሎ ሽግር ናይ ሕድሕድና ሽግር ኣብ ውሽጥና ዘሎ ኣብ ግልና ከም ዝበፅሐ ጌርና ቆፂርና
زي بس حنا دلو شجر مفتحي وكاب እግዚአብሔር ይሞ እግዚአብሔር ከሰምዕና እንታይ ክንገብር ኣለና መፍትሒው እንታይ እዩ ኣብ ጸሎት እዚ እንታይ ንጠይቆን እግዚአብሔር ንዴና ድንግል ማርያም ንወድኽዶ ኣማልድና ንገርና እንዶ ጨኒዑና ኣለሞ እስከ ጽወይልና ንብሎ ነገር ስንታይ ክህል ክኸውን ኢልና ቲ ኣዴና ረሕርሕቲ ብምዃና ኣመርዓኳ ውራይ ኸይባላሾ ኢላ ወይኒ ኮ ተወዲእዎም እዩ ኢላ ንወዳ ختحتت جزية زي وسدع ناتنا دما كم عدي ملو زي تخعيونا دلو مكرا وجخن دو عدينا ماريهم نودخن قرنا خن بلا خلنا نقصبت ونخم زي تدنجي بمئمان نقرقن بيناي لبئنا خن نقرا بيناي عندبتنا أما لنا خن بلا እግዚአብሔር ስናይ ልብና دلو فقرن حبرتن صلاتنا بخمي مجد يقبل ندبل مساهم خلنا نحن بقار لو من يوريدنا دلو أبعدنا من الوقت حد سوات كم قلدون خمس الكخيل ويون تأخات بلد اللخان احنا دينا كاب كالا حجر استفلنا مرقم هاللينا كوينو እግዚአብሔር ተቆጥዒና ኮይኑ ማለት ኻሪኻን ተኣኻት በል ደለኻ ድብል ሰውን ክልቅ ልዩ ነገር ግን እስኪ ሓደ ክልተ ደለዋ ቪድዮን ፎቶን ናባኹም ከብልሞ ኣብ ዓድና ድኽወን ደሎ እንታይ እዩ ናይ ብሓቂ እግዚአብሔር ድያ ኣብ ልዕሌና ተተርር ደላስ ወይስ ይደቅ ሰባት በሓይለ ሰባት ዲና ንጭቆን ደለናስ ወይስ እግዚአብሔር እውን ኣብ ልዕሌና የጓንየና እዩ ደሎ እግዚአብሔር ዘጓንየና እንድሕል ኮይኑ እንታይ ስለ ዝኾና ኢና ዝኹሉ በየኣድባራቱን በየገዳማቱን ዓመት ካብ ዓመት 365 መዓልታት ዝጽለ ጸሎትን ዝበጽሕ ስብሃተ ነግህን እግዚአብሔር ይቕበሎ እንዲሁ ኮይኑ እንታይ ኢና ኮይና ንድብል ብውሽጥና ክንሓስብ ይገብረን እምበር ሎሚ ደለናዮ ወርሕና ሓሰይ ጽባሕ نهدنا قدسة قدسان أملاخ صوم فلسطة زجمرولو على تعربي نحاسة حدايو مودة حملة على الثلاثة ز برنامج زي نماخون كنا محلال فخلنا نهدنا دنجل مريم فلسطة بمذكر أبز فلسطة زي كم يخن نخون ندبل بعرف فلسطة وعدنا نتعيو خنبل كلنا وقتنا يتأهيايو نعم قدم لهم تزاروا مشلا زقلج اللوكا وحالفهم جن ناو ولدا زبس حلويو نايم ودعتا دحروز توهاله زرع زرئي طاف حد نجر تدي كوينو كم بعال سجم كم بعال سرناي زبلو أو صم فلسطة عيو الرؤني أنت من تايخه already بقي لهم نوي حوم علو نبص أحياين ناو كل نجرن تدي كوينو زرئي أي زرعني لما جن حراستاي عدنا مكان دو بقول تخر إيه ترف خزبون إجابير أملاح بمئمان عنتونا بسماي بمن قرار تسفاي يغرزني بأخا ناخا أميني زرعنا اللخو تنزرئي اتن قلع عمتي له زقمت كون بأخا أميني زرعنا اللخو يلو تقل زي ولو رحت مريس زي ولو عبدرق حمد اخلو يفستسال له حراستاي እግዚአብሔር ድማ መስኮት ሰማይ ኣይከፈተን ሕልፍ ኢሉ ዝኸፈቶ መስኮት ሰማይ እውን መዓት ብዝመስል መልክዑ እምበሪ ንጹህ ማይ ኣይኮነን ድዘንም ዘሎ እተን ከም ገለይለን ዝወቐላ ኣወር ሕግንወትን ኣወር ሕማዝያን ምሸላን ሓደ ነገርን ዝወቐላ ግን እግዚአብሔር ኣምላኽ በረዱ ኣዝኒሙ ብኸምዚ ዓይነት ጉንድንድ ዳቢልዎን ክትርኢ ከለኻ لب حرستاي خمئيو تسفى حرستاي انت ايو خزي نمنا يخو تسفو صابع من يخقبر ندبل بتعام يحزنك عامت ملو تسحارلو زحرصلو نقلعو بمتعنو قطيبو نزار إلو زقمتن زلوا قميتو زي ولون تلاقاقيو شماميتو نزر إيلو بإمنة إجابير زرعن
እግዚአብሔር አምላኽ ድማ በረዱ ሰዲዱ ኣብ ክንዲ ማይ ከምዚ ዓይነት በረድ ኣብ ልዕሊ ዝራእቲ ክወቅዕ ከሎ መቸም እዚ ስራሕ ደቂ ሰባት ኣይኮነን ተሓየለ ናይዚ ዓለም ሰብ በረድ ከዝንም ኣይክእልን እዩ ስለዚ ስራሕ ኣምላኽ እዩ ባር ንስራሕ ኣምላኽ ብምንታይ እዩ ዝምለስ እንትሕልና ድማ ብጸሎት እዩ ጸሎት ይመሓርና እዩ ምስ እግዚአብሔር ኣምላኽ ምትልላኽ ኣየዋፅን ምስ እግዚአብሔር ኣምላኽ ሰጣ ገባ ኣየዋፅን ብልሒ እንተሓዝኻያ ንርእስኻያ ይብል ስለዚ ንሕና እውን ምስ እግዚአብሔር ኣምላኽ ንተዓረቐሉ ስዋኤ ክኸውን ኣሎ ኣብዚ ሰዓት እዚ እዚ ትርእይዎ ዘለኹም በረድ ልዕሊ 7 መዓልቲ ጸኒሑ ተባሂሉ ልክዕ ናይ ኣርሆ ጋንፉር ብዝመስል ኮይኑ ደሎ እዩ ሓደ ሰባት እውን ልክዕ እቲ ናይ እግዚአብሔር ቁጣዓን እቲ ካብ ሰማይ ዝወረደ በረድን ናይ መሬታዊ ሳይንስ ክላይሜት ቼንጅ እናበሉ ከተሓሕዝዎ ዝፍትኑ ሰባት እውን ኣለው ይግበረልኩም ኢና ክንብሎም እንተኾነ ግን ክላይሜት ቼንጅ ይኹን ገለ ይኹን ኣብ ቅድሚ እግዚአብሔር ክላይሜት ቼንጅ ዝበሃል ኣብ ቅድሚ እግዚአብሔር ብጸሎት እንተ ሓቲትካዮ ዘይቅየር ነገር የለ መከራውን ይቅይሩ እግዚአብሔር ማይ ኣይህውን ቀይርዎ እዩ ስለዚ ንሕና እውን ኣብዚ ሰዓት እዚ ጸሎት ክንጽሊ ከለና እንታይ ክንገብር ኣለና ኣብቲ ስዋኤ እንታይ ክንገብር ኣለና ንድብል ብርግጽ ኩሉ ሰብ ይጨኒእዎ ደሎ ሓረስታይ ይጨኒእዎ እንስስኡካ ንምሕረዲ ኸይኾና ብሎሚ ጽባሕ ማይ ክወቅዕ እዩ ሳዕሪ ክወቅል እዩ ካጥራየን ቁሩርጉድ ክላየን ብድብል ካብ ዕለት ናብ ዕለት ደወልዕኦ ሲኢነን ካብ ደዕምኦ ምትሳእ እናሰኣና ኣይ ቆርበትን ኣብ ስግአን ኣጉል ኮይነን ይተርፋሎ ሓረስታይና ተስፋ ቆሪጹ ሓረስታይና ብኸምዚ ዓይነት ክኸውን ከሎ ድማ እንታይ እዩ ወሪድና እንታይ እዩ ኮይንና ኢልና ብፍላይ መራሕቲ ሃይማኖት ናብ እግዚአብሔር ዝያዳ ንቐርበሉ ግዜ ይመስልን ኣዴታትና እውን ብኩሉ ነገር ጨኒእወን እዚ ናይ ፖለቲካ ደሎ ወጥሪ ብናይ ጦርነት ደሎ ወጥሪ እንታይ ክውለድ እዩ ጽባሕ ንጎ እንታይ ክፍጠር እዩ ብዝብል ብተኻልእ ድማ ኣይ ስንቂ ኣይ ምግቢ ጥርሑ ተሪፉ ደሎ ገዛ መሬት እውን ከይተብቅል ኣብያ ሰማይ እውን ዝናብ ከይተዝምን እምቢ ኢላ ወላድ ጨኒዕዋ ዘሎ ድማ ብኸምዚ ንእግዚአብሔር ኣምላኽ إذا تريوا ودلهم نعدتاتنا مثل لاي لاي بحقي عدتاتنا خوراتين كم زيلن أمريت نتفحفحان إغزابير خلمنا خلو إغزابير كان عمل خايكون إغزابير روح عمل خاي كم إغزابير زرحرح يلن تباهيلي جن ملسينا عمس حفتي خنر خلنا زنبر تارك إسرائيل كل نجارن خنر خلنا እግዚአብሔር አምላክ ዝድንጉ የሉ ምክንያት እንታይልና ወን ህነጋናስ ይግባል ደጋጊሜ ወን ተዛሪበዮ ሓደ አቦታት ወን ቅር ክብሎም ክኽእል ይምበሪ ይቅረታ ግበርና እምበሪ አቦታትና መብዛሕቲኡ ናይ እግዚአብሔር ቁጣ ዝመጽእ بتوم إزابير نفلتينا زولو نيزابير ون قرواينا زولو أقل بيت أملاخيو دعمي سلالي قربوا اتبيت أملاخون كم جزءهم سلازرئيوا خبر زبحال بالي زبحالون سلازي قبرلو نيزابير ون سلازي دحفروا
قطع أملاخ مبزحتي بعاتهم يتجمر هم صحاب قدس خنر خلنا لومون كومو مسيلو يدسمع النار الله مغنياتو خزون كم تعنتو ودولنايو 365 معلتي صلاتي جبرها وعدنا سوحاتنا جهي بتصح قداسي قدس بتكرسان توخفيتو يعطن نيزابير أملاخم حرنا توحيدون مهللا يبصح حزو خنبلو خلنا كن ناتنا ناي 365 معلتي لبي إغزابير زي ما رخا نتوم نيزابير قرواعينا نبل نتوم حزبي إغزابير إنا نبل نتوم أقلقلتينا نبل معرخن دزي رحيقنا قاب إغزابير رحوق زخونو بإغزابير ون زي آمنو إغزابير زبحال أملاخ لإخني إذا مريت زي مكراخ بس حقيلو نبي يناس ننو يمس نقرون جن ناي 3 معلت مهللا أو قدم إغزابير بس يحد بإغزابير ماريخو نتوم بإغزابير أملاخ زي آمنو زنبورو اتي أول عليهم تعزيتو زنبريه نايزنا محاوي إغزابير أملاخ أقرير وين انت من داعي رهوك مقات وبزها مهرس سلازخاني من حنا راهم زي كنا نتعي انتيلنا اتي نعتو دلنا بيت كريستيان اتي نقلقلو دلنا بيت كريستيان اتي او بوتا خويننا كم أقلقلت خويننا يدلنا بيت كريستيان كرخي ولكاتهم كاواي جميرو مالتي بلمدي كم أتندانس الالناي نمالالو سدلنا مبري بقنعنا سلازي نمالالو سي بحدا خنقدس زي الزرارب بحدا خنسبخ زي الزرارب ماليت خنقوم فقر زي بلنا ساعات خنبصح ننوعلنا زي النابب انت خويننا كما غير إغزابير تناببني إلنا صلاة يسمعني إلنا إغزابير كما غير عشي أملاخ يكون إغزابير أملاخ لازم نزيو إغزابير أملاخ بار عديتاتنا خزون محارمنا دا إغزابير محارب نعديتاتنا مهللا يلوخ محرناي كماين زمسلو أقلقلتن جن إغزابير أملاخ بتنحنا نقبر دلنا أدمان شطاران نبيت كنت نبيت كريستيان نحد كريستيان أمان زي متن أكايدا نكون دو إغزابير صلاتنا خصومعو يترف سيد أنوني حفر الليو أكايدانا حق زربا وقابع يوم رخيوم موزو تنكلزي يبلي سيد أن يقرم هانساو كوانا كورس زوصد يزمسلن سيد أن سلازي أبوتاتنا قبل على ذلكم اسكاب تحتي إزي كم دفرت خطر إيوانكم كم دفرت انت رئيكم موزي نايو على خاتكم هيوات لك عب سماي سقيلكم واللهم مالتي عب سماي سقيلكم مو تجزات عيد لينان نصوحاننا بصحاننا قدوساننا إلكم سلازقمتكم كوم ويل زقمت أدما أن بعلمن 5 وردة مصحف قدوس ينكرنا تحت انتي الكايو لذي نحنا في الله نعبيت عبوتاتنا خنوقس مرال ون يبلنا أكبر قص عرقاوي سلازون حخاتهم خنوقسون أيام حرلنا نون جن اتزخير زلو جن نملاس نحداق يناني ولدلنا نملاس نحداق جيقا ينخدو دلنا بقنعنا يكوننا نقلقل دلنا إغزابير بدفوت ويكوننا نمال على سدلنا عبيت أملاخ على ما وربحنا خنما تشاچن برينا نولدلنا كو أبحد بيت كريستيان قنصالو أبحد بيت كريستيان فقر زبحال يلن كوت حدا نايت حدا خقدد تزي كوينو بزقرم دما أو حدا بيت كريستيان كوينو أو كالت بيت كريستيان أو كالت عدي أو قاري صدما حمس مسخأتو يا بيت كريستيان أبو خلق دما بطعم يحزن ما هايمانوت ملكعيو تايو سلازي إذا حيز كاد يصوم فرصتها خصوميو
أتوم دك أي إلكا صمو خبحال بزديو أواج خواج بزديو صم خصو ما إزابير قبلا صم مالت انتاي ديو إزابير عملا خدنا قرنا نمثالي لهم معلك حامس يموت صباح عربي صم زعتو سلازي صباح عربي جمرو صباح ستي اللي زنوركم شحانة يخون دستحصو ديو خبحال إتي سجانات نفسنا خماني حصوه إزابير عملاخنا بحقي مسجات قلين مسجات بقعن بأس اللو مالت ديو أيكونن إزابير عملاخ كوز قبل مصوعيت كاوشت ماري يبل سجال هاي موي ستي رمت علي تواهيل اللويو ثلاثنا إزابير مصوعيت انتعيو مصوعيتو لإزابير منفس يواه لواه زخنا تحت زخنا سبيو صلاة إزابير قبله كاب سجاد الدق كاب سجاد أليس أي محا أب أدمان أب شران تقول نحل كوين كا دحرو تملس خان أو قداسية ناب ساعات ناب قلة تخيل نحل كوين كا من الوقت أب كلمة كسروات صادق خط مسل تفتني خا أب كلمة إزابير جن زتفنفني صلاة كايز ولا كذا الله ما نم يخون ما نم زتفنفني إزابير بو أي حلفونيو إزابير أي قبولون بتأمر نحاو خنا بارر خا نخما خاز بلا كريستيان يترف ولا اي امان زخون كتحقف يزغباك ايكونن ابزس عز حبرت ناي تغارو امنت كما يالله ناي تغارو ابوتات حبرت كما يالله سلازي بز عين زصوم إزابير املاح بكما يزقبله اتمصحف فلت ويكم كلاتنا نفلت أينا أب جبر جنيل ثلاثين أب جبر نخن متسع تعيزد لينا نحل كوين كل مقدار فيكم أنت زي كوين جن بيت كريستيان سلز تمال على سكع خلت تسومن ملوك سلز قدس كايا ناي كل تسومن صعب دموز ذهبك مريت هاوي أقل قلوت يمبري سماياوي أقل قلوت ناي كلت سمون زقلقل كاي بزي نسحنا زي كنس ناي كلت دقيق بنسحنا انت قلقلكا نسا حسب زلوا بار حزبنا تጨنيقو يزلوا عدتاتنا ون تጨنيقني እንደለዋ ይበخያ ይምህለላየ እንደለዋ እግዚአብሔር ግን እናታተን ምህልላ ንዓናውንኩም ማላልእናይ ዓናውንኩም ሕርናይ ዓድናውን ሰላም ከወርደላይ ዝና መምህረቱ ውን ክልኸላይ عدتاتنا ንእግዚአብሔር ይጥይቆ ኣለዋየ حضرها أنت خلال المرة الدي تبغون بيت فلي هو أبيتي قرب لي مدحني عليه هو جابي ريقري لي كان أنا يثرف توم بسقى الشعب سقلوا زنورنما كا يقرب يلوه ميشو يقرب ولا ما أبوي لوه جابي راملاخ قرم بدبل أنا قرم بدبلني أبو تاتي غزون أتي زمن حماس لزغنه اتنزارو نجر ننمعلكم ناشرفكم وزي عمالتنا عيا زي عمالتنا عيا ناولكم بزيدو مسيلنا حلف حلف ناولكم من بري عبيت عملاخ عدمالك عم تقميتهم فريساويان نقل قلينا ناولو بحقي تعبير نمال على سينا ناولو اتقدموا وانقل نزعته وقن عدمالك كعب صراحة تبكي صريحو زي فلت فيتاوي زي معانيو سلازي عدمالك عاو سلاز تمال على سكا زي كنسي نايب حق ايه كابل بخا اتني እግዚአብሔር አምላክ ዝግብኦ አምልኮን ምስጋናን አገልግሎትን انت ተረዲእካ ንደቅ ሰባት እውን ከም ትገብር እንትኮይን ኻይ ኣይኮነን ግን ንኻልኦት ሰባት ተምህር ንባዕልካ እውን ዘይብልካ እንድሕል ኮይንካ ግን ትርጉም የብሉን ስለዚህ ጾም ክንብል ከለና መጀመርያ
ካብ ስጋን ካብ ጠልን ኣይኮንናን ንፀውም እዮም ኣቦታትና ገሊኦም ብፃን ሊቃነ ጳጳሳት ኣብ ዝኸዘ ሰዓት ኣበይ ከም ዘለዉ እንዳርጋ ድሃ የለን ይበሃል ኣሎ ብከምዚ ዓይነት ፆም ከመይ እዩ ስልኦም ክንፅሊ ኣይግባእን ክንሪኦም ኣይግባእን ምሕረት ጎርሎም ዋላ ገበን እኳ ገይሮም እንድሕል ኮይኖም እቲ ገበን ዝሓትት ባዕሉ እውን ኣይገበን ኣሎ ግን ከም ኣቦታት ምሕረት እንደጎርሎም ተጋገዮም ክኾኑ እዮም ክበሃል ኣይከኣልን ኣብ ስዑድ ዓረብ ዘለዉ ኣሕዋትና ኣታ ናይ ስዑድ ዓረብ መንግስቲ ነዞም ደቅና እንደ ምሕረት ግበረሎም ከይፈለጡ እዮም ተጋገዮም ደለዉ ትብሉ ነይርካትኩም ኣይኮነን ንብል ነርና ኩላትና እውን ከዚ እውን ኣብ ዓድና ደሎ እውን ናይ ኣቦ ናይ ሕጊ በዓል ኣለዎ ግን ከም ኣቦስ ሙከራ ኣይግበርን ብሓደ ኮይና ክንፅሊ ኣይግባእን ኣብዚ ኸዚ ንሕንሕ የድልየና ዲ ኮይኑ ኣብዚ ኸዚ ምፉክኻር የድልየና ዲ ኮይኑ ምፉክኻር ካብ እግዚኣብሔር እውን ይፈልየና ከም ስጋ እውን ከም ተጋሩ ከመታትነና ተደይ ኮይኑ ዋላ ሓደ ኣይጠቕመናን ኢና ንብል ኣለና ካብ መጀመርያ እስካብ ኸዚ ስለዚ ኸዚ እኮ ኣብ ስዑድ ዓረብ ደለዉ ይኹን ኣብ ካልኦት ዓዲ ደለዉ ዘፃናንሖም ስኢኖም ኣብ ዲያስፖራ ደሎ ሰብ ዘፃናንሖ ስኢኑ ብናይ መራሒ ፖለቲካ እውን ዝነበረ ተስፋ ተማጢጡ እቲ ዝዓበየ ብናይ መራሕቲ ቤተ ክርስቲያን ዝነበረ ተስፋ እውን ተዳኺሙ ኣቦታት ከፃንዕንዑና ዝበልናዮም ሎሚን ዋዕላቶም መፃናንዒ ዝደልዩሉስ ግዜ በፂሕና ኣቦታትና ሳትኩም ንዓና ክትተፃናንዑና ንዓና ኣርኣያ ክትኾኑና ንዓና ክትመኽሩና ንዓና ጋይድ ክትኾኑ ዝሓሰብናኩም ንሳትኩም ዓይኒ መርፉ ጠፊእኩም ካብ ምእመን መፃናንዕን ካብ ምእመን ሓበሬታን ክትቕበሉ ከለኹም ዘሕዝን እኳ እንተኾነ እዚ ኸዚ ወሪድናዮ ዘለና እውን ከመይ ጌርና ክንትስእ ናብ እግዚኣብሔር ክንቐርብ እግዚኣብሔር ጸሎትና ክንሰምዐና ዘተዛረብናዮ እውን ተሰማዕነት ክህልዎ ንንርእስና ክንደማመፅ ንድብል ፍቅሪ የድሊ ሓድነት የድሊ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 ደሎ ቃል እኮ እቶም ህዝቢ ሓደ ሓሳብ ሓደ ቋንቋ ነበሩ ይብል እሞ ድሕሮ እንታይ ገይሩ መንታን እቲ ሓደ ነቲ ሓደ ከይሰምዑስ ቋንቋም ደባለቆም ይብል ንሕና እውን ከዚ ቋንቋና ሓደ ከሎ ሓሳብና ዝተደባለቀ መሲሉ እዩ ዝስምዐኒ ዘሎ ኣተሓሳስባና ዝተሓባወሰ ኮይኑ ሓንቲ ቋንቋና ተዘራረብና ዘይንረዳዳ ኣብ ሓንቲ ዕላማ ኢና ደለና እናበልና ኣብ ሓንቲ ቤተ ክርስቲያን ኢና ደለና እናበልና በበይና ንወፍር ስለዚ እዚ ናይ ደቂ ሰባት ደክኸውን ምናልባት ናይ እግዚኣብሔር ዘኮረናዮ ከይህሊ ምናልባት ነቶም ቀዳሞት ኣቦታትና ቅዱሳን ዘሕዘናዮ እውን ከይንህሊ ስለዚ ጾም ዓመት ሙሉእ ጾም ሓደ ሰባት እዚኣ እሽሩፍ ኣቢላቶም ናብ ካልእ ከይወስድዋ ጾም የድሊ እዩ ኣየድልና ኣይኮንኩን ድብል ኣለኹ ግን ጾም ማለት እንታይ እዩ መጀመርያ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ዘቐመጦ ካብ ንሰብ ዘርክሶ ካብ ኣፍ ዝወፅእ እምበሪ ናብ ኣብ ዝኣቱ ንሰብ ኣየርክሶን እዩ ሓደ ሰባት ምብላዕ ዝደለዩ ነቲ ምብልዖም እውን ብጥቕሲ ኣመክንዮ ገይሮም ክወስዱ ዝደለዩ ናብ ካልእ እዮም ዘሽርፉ እቲ ሓቀኛ ትርጉም ግን እንታይ እዩ ክንብል ከለና ሽዑ ፈሪሳውያን ደቀ መዛሙርትኻሲ ብዘይተሓፀበ ኢድ ብዘይተሓፀበ ኣፃብዕቲ ምግቢ ይበልዑ ኣለዉ እዩ ክብራት ሰማዕትና ስለዚ ጎይታ ኢየሱስ እግዚኣብሔር ኣምላኽ ክብሪ ምስጋና ንዕኡ ይኹን ወልደ ማርያም እንታይ ኢልዎም እሞ ብዘይተሓፀበ ኢድ እንተበሊዕኻሲ ዘይተሓፀበ ኢድ ሲ ንመን እዩ ዘርክስ እዩ እቲ ናብ ኣብ ዝኣቱ ዘይኮነ ዘርክስ ንሰብ ትካብ ኣፍ ዝወፅእ እዩ እንታይ ማለት እዩ እንታይ ማለት እዩ ብደንቢ እውን ክንርያ ሓደ ሰባት ነዚ ኣመክንዮ ገይሮም ጾም ኣየድልን ገለ ዝብሉ ሰባት ኣለዉ ከምኡ ይኮነን እንታይ ዳ
زي تحاسب أصابع تيتري يودله إن حد زي تحاسب أبزن تيجبر سرحاتي فتر مالتي يعني في لايس أفرخان هو خوينو أنتس أب قال سرح أنت وإلكاز فرخازي تسلم يخونوشتو كم الخان تحلبلي إخا ولا بتناي مريت ناي ساينس وقال إنه والله حال ما يقول تايلو جرمتات يحزيم ما نحركاو خيت حاسب خان تحلبلي إخا أنت يخونك أنتس وسعاتي أنتس قال خبر خايح مكة كمان كابزي وسعين أو حتى تايتخيل يعني خاص اللي زي تحاسبك حتى هيكونك كمان يدي بالدولة يا ننبس خاص عيركوسونيو سلازي تعمل قست أملاخ تحت تدرما نفسي أمبر يسقى أيكونتين سقان دمن من قست أملاخ يورسني سلازي بزي تحاسب إيد بالي إخي أتنا بس أنا حتى تسأي تبهالني يا أب سماعي إتكاب وش تزود سجن تعيو بزي مريتاوي ماي لك نيدي حاطيو كاب تشك ازنص اصابعتنا بزي كاب وشتي بعاف غير زوصقن بماي مريتاوي حاطيو خازي يكون زنصح بنصحي زنصح انتي كوشت زوصق كاب دغ زوصق بزي حاصاب اصابعتي بلع خيو مغبي اب كبدي انت تقوميت ناس انت عدت غيرو اتزطقم ناب سغا خيرو اتزيطقم لما بقدام غيرو ناب شنتيت يوص ايكون نسي خلي كون تصاريو ناب عيبا يدخي نسي يتكاوشت زوص دما عوشت لبخ انت اي زمرتي نسب قدم مقتالو سب او لبو يزطنتنو زي حسن نسب قدم مبعص او لبو يحسب حاميت كاوشتي كاو لبي يمرد أدمى يخون حاسات يخون قتلات يخون بعث يخون علو زتوالو حماقات نجارات يخون صبقات نجارة كابزي يوم زمرات مجمرة عبزي يوم زتنصص دحرب بي يوصو نسب خد تصرفون دحل خوينخا بدقة غير يخون النابزول وتصل بوشتخا غير خادو تصرفو دحر انتاي خوينو إتي كوشتخا زتنصص نتسب كم حو يقصلا نحاوها حماق عيتوص زتوال حجه وانجل دما تفرس علخا سلازي بافخا تكونن علخا تتكونن كابيد وصاي كاوشت زوصاي سلازي اوشتي زتطنسس اينا نقول اذا خطر له وي እግዚአብሔር አምላክ ጸሎትና قبول እንደ አይኮነን ግን እዚ ሞሊ ሞሪቱን አለ ዋይ ለማዕልት ራስ ጋር ብዕራይ ይበልዕ እንታ ኮይንካ ጸዋም እየ እዋ ታይዳ ንኸለዳ አዲምካ ካብ ቤተ ክርስቲያን አባሪርካዮ ታይዳ ንኸለዳ አዲምካ አሲርካዮ ታይዳ ምስ ኸለ ተባይስካ ታይዳ ምስ ኸለ ግሩፕ ኮይንካ ክተጥፎ ትደልደለኻ ኢሉ እንድሕል ሓቲትካ እንታይ ይኽእል እንታይ መስርሒ ዲ ይኽእል እንታይ ይኽእል ስለዚ ከምዚ ዓይነት ጾም ኣይኮነን ዝቕበሎ እግዚአብሔር ስለዚ ከዝውን ዓድና በረከትን ምሕረትን ረድኤትን ዝናመ ምሕረትን ከፍስሰላ እንተ ኮይኑ እግዚአብሔር አምላክ ጸሎትና ኣብ ቅድሚ እግዚአብሔር መጽኡ መልሲ ክረክብ እንተ ኮይኑ ብንጹህ ልቢ ንእግዚአብሔር ክንጽዩ ኣለና ብንጹህ ልቢ ስለዚ ጾም የድል እዩ ኣየድልን ኣይኮንኩን ድብል ኣለኹ ኣብዚ ግድፈት ከይትሕዝልኒ እቲ ጾም ግን ብምሉእ ሰብነትና ብምሉእ ዓቕምና ብምሉእ ልብና بملو هلينانا እግዚአብሔር አምላክ ዘስምዕ ክኸውን ኣለዎ ዋጋ ዘርክብ ክኸውን ኣለዎ ስለዚ ንጎ ጀሚረ ስራሕ ውዒለ እስካ ምሸት ደሞዝ ዘይረክብ እንድሕል ኮይነ እንታይ ትርጉም ኣለዎ ስለዚ ንሕና እውን ጾምና ውዒልና ካብ እግዚአብሔር ደሞዝና ዘይ ንረኽበሉ እንድሕል ኮይና ንምንታይ እዩ ሞ እዩ ስለዚ እንድሕል إذا كل نولد نبرنا زي ولو تراي كاب سوان كاب سجان أنت وين خاتس أول من هالوقت نمن تعيو تحق ذا كذا خل رجودات عند حليكا رجودات خاخ النسلكا ناي سجا زت دلادلة زت ما تحكي قرصي خوت الكاك خلي لك كم تجيم مخاد سبورت مخاد مالته كاوس عيه مسي إذا بيريخون من بساوي هو ركب يقولون إننا نولد لنا بار نادنا دنجل ماريام عمت مصع نصومو إنا
حوتن انتنا فلسطة مالت انت ايو قال تفلت وي خاطر اتي اسكاب خزي انت سفليتنايو انت سخيفلتنايو تغبار اوينا دلو فلسطة انتاي مالت يو صمرو انتاي مالت يو انتاي يصوم اذا زي كونسي حقنيا صوم انتاي مالت يو اذي حقنيا صوم كم انتاي يو بصوم ስለዚህ حقኛ ጾም ድጽወም ካብ ስጋን ጸባን ጥራይ ዘይኮነሲ حقኛ ጾም ካብ አድማ ካብ ሙጉጅጃል ካብ ቅም በቀል ካብ ባእሲ ካብዞም ሁፋት ዝበሃሉ ነገር እንተ ተጸይሙ እግዚአብሔር ይሰማል ስለዚህ ናድና ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አምላክ በረከታ ለሪታ አማላጅነታ ምስኩላትና ይሁን እዚ ጾምዚ እግዚአብሔር አምላክ ጾምና ዝሰምዐሉ ስዋዕና ዝቅበለሉ ጸሎትና ሁሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር በጽሑ ድማ መልስ ዝረኽበሉ ክኸውን ይግበር ብርግጽ ይሃድጋ ለሃገር ዘእንበለ አሃዱ ሄር ይብልሞ ኣብ ዓዲ ክንደይ ቅዱሳን ኣለዉ እዮም ክንደይ ጉጻዓን ኣቦታት ፈቃዶ ባዕቱ ፈቃዶ ገዳም ኮይኖም ዝጽልዩ ኣለዉ እዮም ኣብ ከተማ ኮይኖም እውን ገሊኦም ሰብ እናወቆሶም ገሊኦም ሰብ ዘይፈልጦም ክንደይ ነተዓዲ ዝጽልዩ ንህዝቢ ዝኸውን ዝጽልዩ ንባዕላቶም ዝጽልዩ ኣለዉ እዮም ከምኡ እውን ምእመናን ኮይኖም እውን ክንደይ ቅዱሳን ምእመናን ልዕሊ ኣቦታት ዝኾኑ ብሕጊ እግዚአብሔር ዝመላለሱ ኣወዳት ይኹን ኣዋልድ ኣደታት ይኹን መናእሰያት ኣለዉ እዮም ንፈልጥ ኢና እግዚአብሔር ማዕረጋ ይኮነን ዝርኢ እግዚአብሔር እዚ ካባዚ ይኮነን ዝርኢ እግዚአብሔር ዝርኢ ትምህርቲ ይኮነን እግዚአብሔር ዝርኢ ንጹህ ልቢ እሞ ንጹህ ልቢ ድማ ኣበይ ከም ዝርከብ እግዚአብሔር እዩ ዝፈልጦ እግዚአብሔር እዩ ዝፈልጦ እሞ በብ ዘለኹም ኣሕዋተየ ጸሎት ግበሩ ንዓና እውን ጸልዩ ኢልና ንዓና እውን ኣብ ጸሎትኩም ሓግዙና ንስራሕና ብርታዕ ክኸውን ንኣገልግሎትና ዝመንፈሳዊ ኣገልግሎት ክዓብና ኩሉ ክበጽሕ ንዓና እውን ጸልዩ ኢልና ንስኻ ዶ ንዓኻ ክጽልይ ኣነ ዶ ንዓኹም ክጽልይ ኣይኮነን ዝበሃል እንኳን ዶ ንሕና እምንቲ ዝኾንና ሰባት ይትር ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እኳ ነቶም ዘምሁሮም ወያ ንሱ እስካብ ሳልሳይ ሰማይ በጻሕኹ ዝበለ እግዚአብሔር አምላክ ዝሓረዮ ቅዱስ ዝኾነ አቦ ነቶም ዘምሁሮም ግን ንኣገልግሎተይ ብርታዕ ክህበኒ ኣብ ጸሎትኩም ሕሰውኒ ስለይ እውን ጸልዩለይ ኢልዎም ብዝገርም መልኩ ስለዚ ስለና ጸልዩ ስለ ቦታትና ሕብረት ክህቦም ንጸልይ ስለ ቤተ ክርስቲያንና ንጸልይ ስለ እምነትና ንጸልይ ስለ ዓድና ንጸልይ ስለ ሓረስታይና ንጸልይ ስለዚ ኣብዚ ጸሎት ንውለደልና ግዜ ሓሊኻ ማዓልቲ ቆሪጽኻ እንኳ ዘይከውን እንተኾነ ኣብ ኩሉ ግዜ ግቡእ እኳ ዋላ እንተኾነ ዓመት ካብ ዓመት እኳ ጸሎት ክንጸልይ ግቡእ እንተኾነ ብፍሉይ ድማ ቤተ ክርስቲያን ዘቐመጠቶ ሕጊ ሓጊጋ ፍልሰታ ኢላ ዘቐመጠቶ እዚ ካብ ጽባሕ ጀሚሩ ንኣትወ ደለና ንጅምሮ ደለና ፍልሰታ ንዓድና ንህዝብና ንባዕልና ንህዝብና ንመሬትና ካብ ሓሊፉ ንኹሉ ዓለም ጸሎት ክንጸልይ እዚ እግዚአብሔር አምላክ ልቦናና ይኽፈት ጸሎት ክትጽልይ ከም ዝኸዝብለኩም ደለኹ ጸልኻ ክንገለ ዝኸውን መጽሓፍ ኣምጺኻ ዳዊት ደጊምኻ ገለገለታ ጥራይ ኣይኮነን ንሱ እንተ ገይርካ ጽቡቕ ግን ብንጹህ ልቢ ናይ ሓንቲ ደቂቃ እንተጸልይኻ እውን እግዚአብሔር ይቕበሎ እግዚአብሔር ዝደሊ ክንደይ መጽሓፍቲ ኣንቢብካሎም መዓልቲ ኣይኮነን እግዚአብሔር ዝደሊ ጠጠው ኢልካ ሓዲርካ ኣይኮነን እንሱ ማለት ግን ኣይትሕደሩ ኣይኮንኩን ድብል ኣለኹ ብዙሕ መጽሓፍቲ ኣይትጸልዩ ኣይኮንኩን ድብል ኣለኹ ግን እግዚአብሔር ዝደሊ ዋና ብቕድዕናይ ንፈልጥ ኢና ኣብ ዝተፈላለየ ክፍላት ዓለም ኮይንኩም ኣሕዋትና ኣሓትና እንዲያም እምነትካትኩም ኣብኡ ኮሎ ጥንኩር ወይ ኣብቲ እምነት ኦርቶዶክስ ዝደይውሉ ቦታ ኮይንካትኩም ኣብ ዓረብ ሃገር ኮይንካትኩም ጥንኩር ዝኾነ እምነት ዘለካትኩም መቕነኢ ዝኾንካትኩም ኣሕዋት ኣለኹም ናይ ብሓቂ ስለዚ ኣብ ጸሎትካትኩም እንኳን ደኸጽልያ
እንኳን ዶ መጽሐፍ ቅዱስ ክትንባ ከብድ ከም ምዃኑ ኣብ ኣሕዛብ ሃገር ኮይንካ ከምዘይ ፍቀድን ሓደ ነገር ተጓንፎ ከም ዘጋጥም ጉድ ንፈልጥ ኢና ስለዚ እግዚኣብሔር ይርኢ እዩ ዝሞ እግዚኣብሔር ይርኢ እንተስ ኣብ መደቀስኩም ኮይንኩም እንተስ ኣብ ዝኾነ ይኹን ኮይንኩም በቃ እግዚኣብሔር ኣምላኽ ናይ ልበይ ንስኻ ትፈልጦ ኢኻ እሞ ኢልኩም ታ ጸሎት ጽልይዋ ብቕንዕና እንተኮይና እመኑኒ እግዚኣብሔር ይቕበላ እግዚአብሔር ይቀበላል ስለዚህ አቦታትና እውን ናብ ሓደ መጽኹም ጸልዩ ህዝብና ሎሚ ነድሕኖ ንእግዚአብሔር አምላኽ ክንቅርቦ ናብ ልቡ ክንመልሶ ንሕና እንተሓቢርና በአና ህዝብና ተስፋ ቆሪጹ ይብለኩም ተስፋ ቆሪጹ እምነቱ ሸለል እናበለ ከምዚ ድዩ አቦታ ከምዚ ድዩ እምነት እናለ በአና እናለክዓታ ቅድስቲ እምነት ካብ እግዚአብሔር እናተፋላለ ካብ እምነቱ ሓደገ ተስፋ እናቆረጸ ህይወቱ ኣብ ከብድ ኩነታት ይደል ስለዚ አቦታትና ሕብረት መንፈስ ቅዱስ መሳኻትኩም ይኹን እግዚአብሔር አምላኽ ድማ ጸሎትና ዝሰምዐሉ ስዋዕና ኣብ ቅድሚ እግዚአብሔር አሪጎ ምህለላና ጸሎትና ተቀብሉ እግዚአብሔር አምላኽ እቲ ሓረስታይና ጨኒኦ ወደሎ ድማ ዝናመ ምህረቱን ከነዝምነልና ዓድና እውን ናይ በረኸት ናይ ሰላም ዝኾነ ዝራእት ተዘሪኡ ፈርዩ ንደቁ ዝጽግን ሓረስታይ ክኸውን እግዚአብሔር አምላኽ ጸሎትና ይስማዕ ናይ አድና ድንግል ማርያም አምላኽ ወላዲተ አምላኽ በረከታ አማላጅነታ ጣዕመ ፍራ ካብ ኩላትና አይፈለ እዚ ሰዋስው ሚድያ እዩ ኣብዚ ጾመ ፍልሰታ እዚ ዝምልከት ድማ ናብኻትኩም ፕሮግራማት ሒዝና ክንመጽ ኢና እስካብ ሽዑ ዳሕን ኩኑ ወስብሐት ለእግዚአብሔር